منهنجا محبوب توسان دل اڙي آ. وئي سورن اندر ۾ سا سڙي آ. سبحان الله. سبحان الله. هڪڙو ٻڪرار هيو پنهنجي واڙ ۾ رڍون گڏ ڪري پوءِ اتي ويهي الله جو ذڪر ڪندو. پوءِ چئي محبت جو هڪڙو غلبو ٿئيس. پوءِ چئي منهنجا يار هڪڙي رات مون وٽ منهنجو مهمان ٿي، مان هڪڙو پهرو توکي کارايان. منهنجا محبوب تنهنجا ڪپڙا ڌوئي توکي پارايان. تون بکارو هجي توکي مانڙي کارايان. توکي ويهي زور لا ڏيان. منهنجا سهڻا مون وٽ هڪڙي رات اچي مهمان ٿي. الله اڪبر. هن جي اها محبت جي گفتگو پئي هلي. اتان حضرت موسيٰ ڪليم الله جو گذر ٿيو. سبحان الله. موسيٰ ڪليم الله اچي ان کي لپاٽ هنئي. الله. الله جي ذات کائڻ کان پاڪ، پيئڻ کان پاڪ، تون ان رب جي لاءِ اهي لفظ ٿو چوين. اڙي سائين مون کي ڪهڙي خبر ته ڪو ان سان يار ناراض ٿيندو آهي. مون ته پي ڀانيو ته حيلو ڪيان معنيٰ پنهنجي يار کي راضي ڪيان، پر ان ۾ ناراض ٿيندو آهي. بس ائين روئندي ئي جبل ڏي کڻي منهن. الله جو وحي آيو موسيٰ ڪليم الله تي. تو برائي وصل ڪردن آمدي ني برائي فصل ڪردن آمدي. اي موسيٰ مان توکي موڪليو ٻن ڇنلن کي ڳنڍڻ جي لاءِ موڪليو. اهو ڳنڍيل ٻانهو مون کان تو ڇني جدا ڪري ڇڏيو آهي. جيڏي مهل اهو ويهي منهنجو ذڪر ڪندو هو ان جليسن من ذڪرني، مان هن سان گڏ اچي ويهندو هئس. مجلس ئي ٿي ويندو هئس. ۽ موسيٰ منهنجي ڳنڍيل ٻانهي کي مون کان ڇني جدا ڪيو. وڃ وڃ ان کي وٺي اچ، نه ته متان هن جو هيانءُ نه ڦاٽي پوي. ان کي وڃي وٺي آ. موسيٰ ڪليم الله ڳولهيندي ڳولهيندي وڃي ڏسي هڪڙي ٽب ۾ ائين منهن اٿس اتي روئي پيو. وڃي ڀاڪر پاتئين. دادا تو تي يار راضي آهي. هل ساڳي واڙ وري ساڳي يار سالي رهاڻ. تنهنجي ڪري مون کي رب ڏوراپو ڏنو. الله اڪبر، الله اڪبر. سبحان الله. امل ماڻڪ موتي هوندا آهن. بنا مهر بادشاهه جي ان جو لک رپيا قيمت. سبحان الله. مهر به نه هوندي آهي. ته جيڪي الله جا عاشق الله جي رسول سان محبت رکڻ وارا آهن ان جي مٿان به الله جي پڇا معاف هوندي آهي. آمين. پوءِ جڏهن الله جو ذڪر ڪندا آهن ويهي پوءِ الله فرمائيندو آهي ته مان الله توهان کان پري نه هوندو آهيان. قلب المؤمن بيت الله قلب المؤمن عرش الله. تنهنجي دل ۾ مان اچي رهندو آهيان، تو سان گڏ هوندو آهيان. هڪڙو ڀيرو تون منهنجو نالو وٺندو ئي مان الله توکي 70 ڀيرا جيءَ جيءَ سان جواب ڏيندو آهيان.